پاکستان نا جھنڈا اور آزاد کشمیر نا۔ اور سامنے جناب جو میرپور اچھنے انہاں کی ویلکم آخنے آں۔ اور اے اساں ہن پہنچی آئے آں چیک پوسٹ پر۔ ہن جائی رہے آں جناب اساں آزاد کشمیر نی حدود چوں پاکستان نی حدود وچ۔ جیسے ہی منگلا ڈیم نا لیول جڑا 1242 کی کراس کرنا اور 1243 چ انٹر ہونا نا، تاں پانی جڑا ایکسٹرا ہونا، او اتھوں ایگزٹ ہونا شروع ہوئی جانا ہے اس دیوار نے اپروں۔ اور 1242 آلی لائن تکن لگے اساں، جڑی بیس آلی لائن ہے نا، اے 1242 نی ہے اور اوپر آلی 1243 نی ہے۔ اور اتھوں تساں اندازہ لائی سکنے ہو، تقریباً 2 فٹ جڑا نا، 2 فٹ تو وی گھٹ جڑا گیپ رہی گیا 1242 ہونے کی۔ اے ویو تساں تکن لگے ہو منگلا ایمرجنسی سپل وے تو۔ اب تساں تکن لگے ہو ہن منگلا سپل وے، اور اس نے جڑے دروازے نا، او سارے بند ہن۔ تساں تکن لگے ہو کہ بالکل مائنر جا پانی جڑا نا، او اتھوں اچھن لگیا ہوا اک دروازے نے اندروں۔ اور ادھر تکو ہاں، کتنا خوبصورت جا ویو ہے۔ مچھیاں نے بچے تکو، کیونکہ صاف پانی ہے اور بالکل اس نے اندر واضح نظر اچھنے پے۔ اے تکو۔ اے ہن پہنچی آئے آں جناب پلے پر، اور اس پلے نے بنوں جڑا پانی جائی رہیا نا، اے سامنے دیکھو، اے پانی جائی رہیا ہے پاور ہاؤس چوں۔ پانی جڑا نکلنا نا بجلی بنائی کے، او پانی اتھوں گزری کے جانا ہے بنگ ہیڈ، اور بنگ ہیڈ جو پھر اگے دریائے جہلم نی سائیڈ جانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جس طرح کہ ٹائٹل تے تھمب نیل تساں تکی کندا ہوسی، بالکل جناب منگلا ایمرجنسی سپل وے نا جڑا، اس جگہ پر تساں لے کے جاساں۔ ویسے تاں کافی دناں تو تیاری ماڑی ہوئی رہی سی، لیکن اک تاں رٹھوعہ ہریام برج نی ڈیلی نی اپڈیٹ سی، اس وجہ تو میں نہ جائی سکیا۔ اور باقی ایسی کہ میں کہ پانی جڑا نا مزید ہائٹ پر لگا جائے تاں پھر تساں کی او ویو کران جگہ۔ تے باقی ہے کہ رٹھوعہ ہریام برج نا تساں کی پتہ کہ کل تساں کی دسیا سی کہ جڑا نا کنکریٹ پروسیس ہوئی گیا ہوا ہے اور اگلی ہن شٹرنگ جڑی ہے سٹارٹ ہونی پئی ہے۔ تے میں سوچا کہ کیاں نہ تھوڑا جا نا موڈ تھوڑا تساں نا چینج کیتا جائے، کیونکہ سیم جڑا نا تساں کنٹینٹ تکنے ہو، تے چلو تھوڑا جا ڈفرنٹ کنٹینٹ جڑا نا کوئی دن تساں کی دسنے آں۔ تے تساں لازمی جناب اس ویڈیو کی پورا تکنا ہے، بہت زبردست ویڈیو ہوسی۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ، اور چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی جناب، سفر ساڑا شروع ہوئی گیا ہے۔ سفر نی دعا پڑھی لینے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون۔ قائد اعظم چوک کراس کیتا ہوا ہے اور اتھے تساں تکیا ہوسی، پہلے اتھے مڈل وچ نا کافی ہائٹ پر چوک بنتے سی۔ اتھے اندر فشاں وغیرہ لائیاں سن، فش چوک وی اس نا جگہ نا نام ہوئی گیا سی، لیکن او ساریاں اڈی گئیاں آندھی نال۔ ہن اتھے اک نواں چوک جڑا نا او بنان لگے۔ گلزار حبیب F2۔ اج وی اساں منگلا جائی رہے ہیں، لیکن لاسٹ ٹائم جڑا گئے سن اساں منگلا، او ادھروں گئے سن کھڑی دربار والی سائیڈ اپروں، اور اج جاساں چترپوڑی نی سائیڈ اپروں۔ سامنے تساں تکن لگے جناب MDA۔ میرپور ڈویلپمنٹ اتھارٹی۔ ہن پہنچی آئے ہاں وائی کراس۔ اے سامنے ہن تساں کی دسنے آں جناب، استقبالیہ جڑا جہاز لگے ہے اس جگہ پر۔ اس جہاز کی تکی کرنا تے فیر اساں کی یاد اچھنا کہ ساڑا میرپور نے اندر جڑا ایئرپورٹ ہے نا، وہ بہت زیادہ ضروری ہے۔ جس طرح یہ جہاز لایا نا اتھے، ویسے ہی جسٹ ایک شوقیہ، اس جہاز نی اساں ضرورت کونی سی، لیکن ہے کہ اتھے ایئرپورٹ نی ضرورت سی، اتھے جڑے چلنے پھرنے جہاز ہیں نا، وہ اتھے بہت ضروری نے۔ کیونکہ بہت بڑی تعداد ہے جڑی وہ اساں نے کشمیر نی جڑی وہ اوورسیز ہے، اور انہاں کی بے شمار مشکلات ہیں۔ اور یہ جڑے سو تکیا اسی ٹرینڈ پر ہے جناب، ایک بڑی اساں نے کشمیر نی ہستی ہے جناب، انہاں آخیا جی کہ اگر وقفہ برابر ہویا، جڑا 1 کلومیٹر، اتنے کلومیٹر نے اندر ایئرپورٹ نہیں بنی سکنا، تے انہاں ایک بڑا کشمیر نے حق وچ بیان دتا ہوا ہے۔ بڑا افسوس نا مقام ہے ویسے۔ انہاں کی یہ نہیں پتا کہ لاہوروں ایئرپورٹ تو جڑا نا سیالکوٹ ایئرپورٹ تک کتنا وقفہ ہے۔ اگر اس چیزا نا انہاں کی پتہ ہونا کہ اگر لاہوروں سیالکوٹ کتنا وقفہ ہے، تو اتھا اگر ایئرپورٹ بنی سکنا، تو ساڑا میرپور نے اندر کیوں نہیں بن سکنا، جتھا اتنی بڑی تعداد وچ لوگ اوورسیز ہیں اور کتنی مشکل نال اتھوں جانے، کیڑی جگہ پر ایئرپورٹ بنتے آوے، یہ تساں کی بہتر پتہ۔ اساں نے جڑے اوورسیز ہیں، وہ تو بہت زیادہ کوشش کری رہے ہیں اور فیزیبلٹی واسطے بھی جناب منظوری ہوئی سی۔ اور لاسٹ ٹائم تساں دسیا سی کہ میرپور نے اندر بھی ایئرپورٹ بنسی انٹرنیشنل۔ پر ایک ولاگ میں بنایا سی، اس میں تساں دسیا سی نکودر نی جگہ جڑی ہے، بائی پاس ہے جڑا نکودر، وہ جگہ بڑی زبردست ہے، بڑا پلین ایریا ہے۔ اگر اس جگہ پر میرپور انٹرنیشنل ایئرپورٹ بنی جائے اور اس جگہ نی رائلٹی جڑی ہے نا، وہ دتی جائے میرپور کی۔ 29 ستمبر کی جڑی احتجاج نکال ہوئی ہے جوائنٹ عوامی ایکشن کمیٹی کی طرفوں، اس نے وچ بھی ایئرپورٹ نا جڑا ہے نا پروجیکٹ، وہ ٹاپ لائن پر ہے۔ میں ہن پہنچی آیا سب چک، سب چک آلی ترائی جڑی ہے نا، اترن لگے ہیں۔ دیکھو کتنا خوبصورت جا ویو ہے اتھوں۔ پہلے پہلے پتہ نا، اتھوں روڈ جانی ہونی سی، اے سامنے جتھے بیریئر لگے نے، اتھوں نارمل جڑی ٹرانسپورٹ ہے نا، وہ بھی اتھوں جانی ہونی سی۔ یہ روڈ کونی سی ہونی اس ٹائم، خالی منگلا بازار الے پاسے جانی ہونی سی، بلکہ مین روڈ بھی جڑی ہے نا، وہ ادھروں ہی جانی ہونی سی۔ تے پاور ہاؤس نے اوپر ایسا چادراں لگیاں ہونیاں سی، جس طرح سامنے سے دیوار نظر آئی رہی ہے نا، اس طرح اتھے لوہے نیاں چادراں لگیاں ہونیاں سن، اتھوں گزری کے جانا۔ اے ہن پہنچی آئے آں جناب پلے پر، اور اس پلے نے بنوں جڑا پانی جائی رہیا نا، اے سامنے دیکھو، اے پانی جائی رہیا ہے پاور ہاؤس چوں، پانی جڑا نکلنا نا بجلی بنائی کے، او پانی اتھوں گزری کے جانا ہے بنگ ہیڈ، اور بنگ ہیڈ جو پھر اگے دریائے جہلم نی سائیڈ جانا ہے۔ اور اتھوں جڑی اے روڈ ہے نا، اے جائی رہی ہے کھڑی شریف دربار والی سائیڈ پر، اگے پل منڈا والی سائیڈ، اور ادھروں اساں جاساں جناب، ادھروں ڈائریکٹ منگلا والی سائیڈ، اور جڑی اس نے بالکل سٹریٹ جائی رہی ہے نا، او منگلا اندر جانی ہے بازارے اچ۔ کافی عرصہ پہلے یہ روڈ جڑی ہے نا خراب سی، بند رہی ہے، اور اندر والی سائیڈ پر ساری ٹریفک جانی سی۔ لیکن اس نے اپر بھی ہن سیون سٹار کول سی اس نا کانٹریکٹ، اور یہ بنائی ہے نے، لیکن اجے نہ اس نے شولڈر بنتے نے، تکنے پے ہو نا، اس نیاں بالکل سائیڈاں پر نالیاں نہیں بنائیاں، نہ درمیان دی سائیڈ پر بنایا، صرف جسٹ لک پائی کے تے بس چھوڑی چھوڑی ہے فی الحال۔ اور اس نی فنشنگ جیڑی ہے نا، بالکل کونی کیتی، حالانکہ اس نے اندر لائٹاں وغیرہ بھی لانیاں چاہیے سن۔ سامنے تساں منگلا پاور ہاؤس تکیا ہوا ہے۔ اتھوں جیڑی ساڑی میرپور نی بجلی بند ہونی ہے نا، تاں منگلا تو خراب ہوئی گئی ہے۔ او سامنے تساں تکو ہائی تے پر تساں کی نظر آئی رہیا ہے منگلا نا قلعہ۔ عام عوام واسطے بند ہے، کافی سالاں تو بند ہے۔ نکے ہونے تے گئے ساں، لیکن ہن تے کافی ٹائم ہوئی گیا ہے، یہ بند ہے۔ اس جگہ پر بھی کراس ہے اور اتھوں جیڑا اے سامنے روڈ جائی رہیا نا، اے بھی منگلا اندر جائی رہیا ہے بازار والی سائیڈ۔ اور جیڑا پہلا ہیڈ ورکس ہے نا، وہ اس جگہ پر اگے بنتے ہوئے۔ ہن تساں ٹاپ اپر تکن لگے ہو منگلا نا قلعہ۔ اور اس سائیڈ پر جیڑی چاردیواری ہے نا، اس اندر منگلا پاور ہاؤس ہے۔ اے تکنے پئے اوپر پاکستان نا جھنڈا اور آزاد کشمیر نا۔ اور سامنے جناب جے میرپور اچھنے انہاں کی ویلکم آخنے آں۔ اور اے اساں ہن پہنچی آئے آں چیک پوسٹ پر۔ چیک پوسٹ کراس کری گھندی ہے اور ہن جائی رہے آں جناب اساں آزاد کشمیر نی حدود چوں پاکستان نی حدود وچ۔ اے دیکھو۔ منگلا نا پل ہے نا جیڑا، او پار کرن لگے ہیں۔ جی جناب، اے سامنے تساں تکن لگے ہو ہن منگلا سپل وے، اور اس نے جیڑے دروازے نا، او سارے بند ہیں۔ تساں تکن لگے ہو کہ بالکل مائنر جا پانی جیڑا نا، او اتھوں اچھن لگیا وا اک دروازے نے اندروں۔ باقی سائیڈ پر ٹاپ اپر تساں کی نظر آئی رہیا وا منگلا ریسٹ ہاؤس۔ اور ادھر تکو ہاں کتنا خوبصورت جا ویو ہے۔ اور اس سائیڈ اپر ٹاپ اپر منگلا نا قلعہ اساں کی نظر آئی رہیا۔ اور اس سائیڈ اپر ٹریفک آئی رہی ہے، تکن لگے ہوسو پاکستان چوں ادھروں ٹریفک ان ہوئی رہی ہے۔ اور اس نظارے نے وچوں، اور اس سائیڈ پر ٹریفک جیڑی ہے نا، میرپور نے اندر جائی رہی ہے۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو کہ پانی جیڑا نا بالکل مائنر چا جائی رہیا، باقی یہ سارا ایریا جیڑا ہے بالکل خشک ہے۔ جدوں سپل وے اوپن ہونے نا، تے اگر خدا نخواستہ اس نے چ زیادہ پانی آئی جانا، تے پھر یہ سارا ایریا جیڑا نا، اتھوں پانی بہت تیزی نال جانا ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ 1241 پر پانی ہن پہنچنے والا ہے، لیکن اجے بھی پانی جیڑا ہے او سٹور کیتے ہوا ہے منگلا ڈیم نے اندر، اور فی الحال پانی جیڑا نا اتھوں ایگزٹ بالکل نہیں کرن لگے ہوئے۔ اوہ پانی جائی رہیا وا جیڑا پاور ہاؤس چوں گزری کے تے بنگ ہیڈ نے مقام اپروں ڈیلی نا جیڑا 9000 کیوسک او ایگزٹ ہوئی رہیا۔ اچھا، ہن جلنے آں اگے تے تساں کی لے کے جلساں جناب ایمرجنسی سپل وے، او وی بڑا نظارہ تساں کی پسند اچھسی۔ تے سفر اپنے کی ہن مزید اگے جاری رکھنے آں۔ فائنلی ویو تکو جناب، ایمرجنسی سپل وے۔ آونے تساں کی دوا سپل وے بھی دسیا ہوا ہے، اور ہن تساں تکن لگے ہو ایمرجنسی سپل وے۔ تکو ہاں جناب، بڑا خوبصورت اور یونیک جا ویو۔ منگلا ڈیم نے اساں کافی زیادہ ویو تکے، لیکن اے کہ اس ویو نا ایک اپنا ہی مزہ۔ اے تکنے پے او دیوار، اور بالکل اس نے نال پانی آئی گیا ہوا ہے، اور 2 فٹ جس طرح پانی نا گیپ رہی گیا نا، 2 فٹ ہی جڑا نا اور اپر جاسی، اور جس لے 1242 کراس کرنا نا، 1243 وی اس نے اپر مینشن ہے، تساں کی میں دسنا بیس آلی سائیڈ اپروں۔ اور پھر پانی جڑا نا، اس نے اپروں جس لے ہوا وغیرہ چلنی ہے نا، چھل پینی ہے، پانی اس نے اپروں اس سائیڈ اپر جانا شروع ہوئی جانا۔ یہ بڑا خوبصورت جا نظارہ تکی رہے ہو تساں جناب، منگلا ایمرجنسی سپل وے نا۔ 1240 کی پانی کراس کری گیا اور 1242 اپروں جڑا پانی اگے جانا نا، تے پھر اے دیوار نے اپروں پانی جڑا وا او کراس ہونا شروع ہوئی جانا۔ اے جناب ہن بیس آلی سائیڈ اپروں تساں ویو تکو۔ اے سامنے تساں کی ہن دیوار جڑی ہے نا بالکل واضح نظر آئی رہی ہے، اور ادھر تک ہن کتنا زیادہ سپیس بچی گیا باقی۔ اور اس سائیڈ پر تساں کی دساں نا تے اس نا نشان وی لگیا ہوا ہے۔ مچھیاں نے بچے تکو، کیونکہ صاف پانی ہے اور بالکل اس نے اندر واضح نظر اچھنے پے، اے تکو۔ اور اس سائیڈ پر تساں کی دساں نا تے اے سامنے جناب 1242، اے نشان 1242 نا، اور اے اوپر والا جڑا نشان ہے نا، اے 1243 ہے۔ اے تکو۔ اے سامنے نشان ہے اور اے پانی ہے۔ 1242 ہونے کی۔ بہت خاموشی ہے اس جگہ پر اور بڑا سکون ہے۔ تساں ویو تکن لگے ہو منگلا ایمرجنسی سپل وے۔ تساں تکن لگے ہو ویو دیوار نی دوسری سائیڈ، اور اتنا زیادہ پانی جڑا ہے وہ اس نے نال رکیا ہوا ہے، اور اس نے اندروں تکن لگے ہو سیم پانی نی۔ اور یہ بیس والی سائیڈ پر تساں تکن لگے ہو کتنا زیادہ پانی آئی گیا۔ سامنے تساں دروازہ تکن لگے ہو، اے اس نے اندر اتھوں جائی سکنے آں۔ اور اے ساری سائیڈ اس نے اندر مشینری وی لگی ہوئی ہے، اور اس دیوار نے اندر تک بندہ جائی سکنا ہے، اور پارلی سائیڈوں وی رستہ ہے، اس سائیڈ اپروں وی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کرنا وے۔ اس سے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو، بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔